ሰላም ከመይ ቀን ይሁን ክብራትን ክብራንን ተኸታተልቲ መልሲ ኣብ መስመር መደብና ጀሚርና ኣለና ብቁፅሪ ቴሌፎን 12 14 74 ብምድዋል ኣብዝናይ ሎም ተዳልዩ ዘሎ ሕቶታት ንክትሳተፉ ትኽእሉ ኢኹም። ቴሌፎን ኣለና። ሄሎ መርሓባ፣ መደብ መልሲ ኣብ መስመር። ሄሎ መርሓባ። ናን ክብል? መሓመድ ዓሊ። ካበይ ትደውል ኣለኻ መሓመድ ዓሊ? ካብ ሳዋ። ካብ ሳዋ? ኣራይ ሳዋ ኣበየናይ ቦታ? ሳዋ ማዓስከር ሳዋ ሰባ መበይኑ ሙሉእ ዓዲ እንድዩ ኣበይ ናይ ቦታ ብለካ ኣለኹ ኣበይናይ ክፍለሰራዊትራብይ ክፍለ ሰራዊት ሓራይ ኣገባብ ናይታ ፀወታ ትፈልጣ እንዲኻ? ኣራይ ንቐፅል በልና ብቁፅሪ ምምራፅ ቁፅሮ እንዲኻ ትመርፅ። ኣመድ ዓሊ ሰማዕካ ኣለ ቁፅሪ ምረፅ ብለካ ኣብ ቁፅሪ ሓደ ክሳብ ዓሰርተ ቁፅሮ እንዳይ ሸውዓተ ቴሌቭዥን ትርኢ ኣለካ ዲኻ? ኣራይ ማዕከና ዜና ትከታተሎ? ድሓን እየ ከታተል እየ። ኣብ መልሲ መስመር ጥራይ ኢኻ ማለት ድሓን እየ ካበልካ ሲ ከታተል ምክትል ትከታተል ኢኻ ደንቂ ነቕሩብ ቴሌቭዥንና ተበላሻ ቀኒ ግን ቴሌቭዥንኩም ተበላሽ እያ ሞት ዓርያ ዶ እንዳጎረቤት ኮይና ንከታተል ዘሎ ካብቲ እናክፍለ ሰራዊት ወፂኦም ኣብ እናብርጌት ኮንኩም ትርኢ ማለት ድዩ? ኣለው ጎንና ቴሌቭዥን ዘለዎም ካልኦት መምሃራኒ ኣሕና መምሃራኒ ኢኹም ዓባይ ስክሪን እውን ኣላብቲ እንዳ እንዳ ካልኣይ እንዳ ሳልሳይን መስለኒ ሓራይ ብዝኾነ ናይ መምሃራ ናያ ማለት እዩ እዚኣ ዘርጋኹም እያ ኣለዋ ካ ቁርብ ኣባላት ኣራይ ንኸይድ በልና ኣፍታሕቶ ኣራይ ኣራይ ወግዓዊ ኣገልግሎት ዜና ቻይና እንታይ ተባሂሉ ይፅዋዕ? ሲጂቲኤን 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 እስከ ዘርዝረለ ዛ ሲጂቲኤን ቻይና ግሎባል ቴሌቪዥን ኔትወርክ ቻይና ግሎባል ቴሌቪዥን ኔትወርክ እዚ ወግዓዊ ኣገልግሎት ዜና ናይ ቻይና እዩ። ሕጂ ምሽ ንብል ኢና ሮይተርስ ንብል ኣሶሽትድ ፕረስ ንብል ምንታይ ማዕከን ዜና እዚ ዓበይት ኣሎ። ኣቤት መን? ሽንግርዋ ሽንግርዋ ዳኻ ዘለና ኩሉ ሓደ ይድሓኒ ኩሉ ሓደ ይኮነ በበይኒ እዩ ሽንግርዋ እንታይ ማለት ድ ኣይኮነት ሽንህዋ ሽንህዋ ሽንግርዋ ከ እንታይ ማለት እዩ? ሽንግርዋ ድኣ ሽንግርዋ መወዳደር ነይ ደርቲ ነይ ሳዕሰይ ብምንታይ ቋንቋ ዲ ዕዳረብ እዩ ብለን ብሎ ብለን ብለን ኣፍካ መሊእካ ካብ መረት መሊስካ ቀልጢፍካ ዕዳርብ ኢልካኒ ዳርብ ኣይኮነን ከዓ ትበሃል ኣፍልጦ ካብቲ ከባቢ እንዲኻ ዘለካ ብዳዌት እዩ ትበሃል ብዳዌት እዩ በል ቁኑዕ መልሲ ረኪብካ ኣለካ መሓመድ ዓሊ ሽንህዋ እቲ ወግዓዊ ኣገልግሎት ዜና ናይ ቻይና እሱ እዩ። ግን እታ ሲጂቲኤን እውን ሓደ መደበር ቴሌቭዥን ናይ ካብቲ ዝተፈላለዩ ቋንቋታት ዝፍኑ እዩ ማለት እዩ። ሽንግርዋ ከዓኒ ብብሊን ኮይኑ ከኸብ ማለት እዩ። ሰለስተ ሓበሬታ ይበካ ኣለዎ ሓዘን ንቐፃሊ ሚትን ዓሰርተን ኣለካ ከመይኻ ኣክለካ ዶ ትቕፅል? እዋ ክንቅፅል ኢና ድሕሪ ዓመት ኩያት እያ ዓመት ዳኣ ሞገና እንድያ ድሕሪ ሰለስተ መዓልቲ ዓመታት ትገብር ድሕሪ ሰሙን እዚ መስመርካ ብዝጅምር ሓድሽ ዓመት እንያ ጀሚራ እሞ መሓመድ ዓሊ ሚትን ዓሰርተን ኣለዋ ኸ ኣይ ሓስካየንን ገና ምክንያቱ ክትቅፅል ኢኻ ናብ ካልኣይ ፀወታ ንቐፅል ድሓን ዕድልና ንሪኢ ቁፅሮ እንዳይ ንግበራ ሰለስተ ቁፅሪ ሰለስተ ኣብዚኣ ሕጂ ዓንቲ ንቐፌታ ኣለሃ ንቅድሚ ናፍታሕቶ ምእታውና ራይ ምረፁታ ኢልካ እዮም እንታይ ዝበሃል ብዕድል ንዖም ኣታ ግን ኬፍ የብላን ብዙሕ ቁፅሪ ዶ ንምረፅ ገለ ኢልካ እዚ ቁሩብ ትሕትና ዘለዎ እትኾነ ፅቡቅ እዩ። ቁፅሪ ንምረፅ እያ ነራታ ዘረባ ቁፅሪ ሰለስተ ኢልካ ንላ ሰለስተ ራይ በል ቁፅሪ ሰለስተ ድሓን እያ ትመስል ታሕቶ መምህርቲ ኮንካ ትምልሳ ትኸውን ናይ ምንታይ መምህር ኢኻ ሞ ህንፃ ስነ ህንፃ ናይ ቴክኒካል ስኩል ማሞስ ማለት እዩ ማሞስ በልዚኣ ሲ ምስ ስነ ህንፃ እኳ ምትእሳር ይብላን ግን ድሓን ንራያ ሞ ታሕቶ ንተሓጋገዝ ዘላ ንኸውን ብ1847 ካብ ባርነት ናፃ ብምውፅኡ ጸለምቲ ኣሜሪካውያን ዝተመስረተት ኣፍሪካዊት ሃገር መን ትበሃል?
شعن شمون تميتن أربعان شوعتن كبارنت ناسا بزوات سعود سلمت أمريكا وين استمرتت أفريقيا ويتهاجر من تبعها أفريقيا ويتهاجر هو الله هذا هو قال لنا عروق حسب الله حسب الله ولا تفتش الله هل لكم دي حسب المهاجرين انت الكاني طيب اجا فتن قلب بابل قرب دوب افريكا نلبس عارف الكوات هاجر دوب افريكا جن من ديم غزواني راه اوكي امريكا وين اوه ايكون الانجليزاني انجليزيات غزواني راه بشحن شمن 140 شعاتن كبارنت نصاب زوصو براي خوينم بحراي جن كبارنت وصيوم تباهيلو تم صلمت امريكا وين تا هاجر بخم يعت مصري تامو من يا تبهاله قلال حتى انجليش زارك انجليش كون لو مالتي كينيا نلبات اي كونتن سنغال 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 اي كونتن سنغال فرنسا انديام غزو ام نيرا ما انت على السيارة دي اوتي قلال حتى بوتاس كهبرنا هينت نلبات بين الايركشن تركب ዳይሬክሽን ትርከም ወአን ከተማ አንግረካ ያጽናይ ለማለት ነው አላ ዳይሬክሽን ምናልባት ኢስት ዌስት ሳውዝ ኖርዝ ማለት ነው ወአ እንታይ ንግበር መስለካ አንተ ላይ መወዳ ተعدل ክበካ ተعدل ደማ አንተ ያ ምርጫ በካ ሰለስተ ምርጫ ኦኬ ሐራይ ካብዛን ምርጫ ሲክ ሚክ ዘይብላ አነ ምሶዳኩ ቀልጢፍ ካተመልስ ካለ ይከሐስበልካ ማለት እንተ ዳ ትድንጎ ሆንካ ግን ይሐስባኔ ሐራይ ተሳሚዕና ራይ ስክሪና ቴሌቪዥን ራይ ቴሌቪዥን ትሪ ሎም ኦ አንድ ለናን ካታለ አራይ ጊኒ ቢሳው ላይቤሪያ ኦ አይቨሪ ኮስት አይቨሪ ኮስት ጠፊቃ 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 ታቀነውት መልስ አይኮነትን አህመድ አሊ አሐገዞ ጋር ጀማዓ አምሽ አድሊ በቃ ነረ ላይቤሪያ ላይቤሪያ ሸን ሸመን ተሚት 40 ሰዓት تعانت ملس لايبيريا قال جيزي تعود محمد علي كاب سوان مسكنك يا غنيلنا قال تليفون على لنا قال تليفون تسكري هلو مرحبا مدب ملس يا بمسمر هلو هلو سلام من قبل هلو ناتنايل ناتنايل كيف يدول الله ناتنايل كابتا سنين كابتا سنين تبو كمل تسنين كبابيان دحاني تبو تبو قبابنا تطوطا تفلتا ها هو نغيد بالنفطه صوتا زي كا عطري شوعته الله ها عطرتات مرض عطرحمشه عطرحمشته ده عندي غام السلاغله خمي السلاغله حاجه ده حاجه نغيد بال مسلا مسلا من اللي تحطها مسوعها مصا قتصلا متصوعها مصا هو هيا وصلنا كيتوعها كيتا كيتا ايكونا كيتوعها دا ما بين كتمت متصوعها مصا مصا اجا هو راي يلا ونمد حجز طغى الو قلب لالله حاله قلب لالله يتوعو خيك انت نو نو متصوعو خا مصايل كاني كم ثلاث كذا جمال ليلة تا تصحبت تا تصحبت كتريا دليغا حراي رايا متصوعو خا مصا ناتنائل اجوها متصوعو خا وتا سعد صلوها دا تصنعم متصوعها مصا ناتنائل وصا توصيها مال دي غبزات صوتها زادري اكا زلو مسوداها وتا مسوداها وتا نانا مسوداها وتا يكونتن
ንፀውዖኻ ውፃእ ብለካ ኣለኹ ጆኻ ናትናኤል ውፃእ ከይተረዳእካ ሂንትህበካ ኣለኹ ግን ኣይመለስካን እንታይ ይበሃል ኣለኹ ገብረልካ ግዜ ዶክበካ ምክንያቱ ክትሕዛ ይከኣልካ ፀውዖኻ በዚሐና ዛ ክንደጋግመልካ ዓሰርተ ካሊት ክበካ እያ እተደ መሊስካ ታመልስ ብሓባር ክንሪያ ኢና ናትናኤል እንታይ ደኣ እሞ ተዓድልሲ ኣየስተውዓልካለይ ንበር ቁሩብ ከምን ኳዓኳዓታ ሂበካ ነይረ ጀሚራ ኣላ ዓሰርተ ናትናኤል ውፃእ ኢለካ ከይፀልኡካ ውፃእ ከይፀልኡካ ውፃእ ከይፀልኡካ ውፃእ ቴሌቭዥን ትሪኢ ኣለኹም ዲኹም እስከም ብበለይታ መልሲ ከይፀልኡካ ውፃእ እዚኣ ሕጂ እንታይ ድያ መስለካ ምስላ እንድያ ከምዚ እታ ውፃእ ትሒዘካ ምስ ፀውዑካ ምፃእ ከይመነውካ ውፃእ እያ ተኻነዚ ሞ ከይፀልኡካ ምፃእ ከ ቁሩ ትመሳሰል እያ ትመሳሰል እያ ትርጉም ኣፀጋጊዕካ ትወስዳ ደሊኻ ኣብ መንጎ ከይመነውኻን ከይፀልኡኻን ፍልል ኣሎ ምፅላእ ምፅላእ እዩ ምምናው ከዓኒ ምምናው እዩ ስለዚ ኣብ በበይኒ እዩ ናይ መጀመርታ ቁርብቲ ይሓግዘና ድያ ኣራ ይበል እስቱድዮ እንዳዓንሃቦ ብሉ ኣለዎ እሞ ንስቱድዮ ልና ይብነካ ኣለና ኣራይ 110 እሞንታይ ኣፋልማይ ከ ኢኻ ስንከልከል ኢልካ እሞ ትቕፅል ዲኻ ወላ ትወፅእ ትቕፅል ዲኻ ክልካ ሃሎ ንዓረ ንትቕፅል ንቐፅል ቁጥሪ 3 ቁጥሪ 3 ቁጥሪ ከይዳ ተሓቲታ እያ 3 ዎ ቁጥሪ 2 ቁጥሪ 2 በልንዓናይ ኣብታ ሕቶ ብሃገረ ፀሓይ ፍርቂ ለይቲ ማለት ላንድ ኦፍ ሚድናይት ሳን እትፍለጥ ሃገር መን ትበሃል ሀ ግሪንላንድ ለ ኣይስላንድ ሐ ኣየርላንድ መ ኖርዌይ እዚኣ ምርጫ እያ ሓንቲ ተይብካ ንበኣየ ክሓስበልካ ምክንያቱ እቲኣ ቀዳሚት ሕቶ ከም ህያብ ኢኻ ወሲትካ እያ ግሪንላንድ ኣይስላንድ ኣየርላንድ ኖርዌይ ዶንጌኻ ኣለኻ ምርጫ እዩ ተረጋብላ ጆኻ ናትናኤላ ጆኻ ግዜ ትወስድ ኣለኻ እሞ ድሓን ዓሰርተ ካልኢት ክበካ የ ምክንያቱ ጠጠው ኮይና ዓሰርተ ካልኢት ጀሚራ ኣላ ግዜ ትኸደካ ኣላ ኣብታ ግዜ እተደ መሊስካ ይሓስባ ነ ግዜ ቁፅርል ኣለ ኣይስላንድ እታ ግዜ ኣኺላ እያ እታ መልሲ እውን ወፂእ ኣላ ክንዕቲ መልሲ ኣይረኸብከን ኖርዌይ እያ ነራ ኢልካያ ነርካ ከዓ ቅዲምካ ኮ ተረድያትካ ነራ ሞ ደበልካ እያ ካልእ እንዲኻ ኢልካ ናትናኤል ካብ ተሰነይ ነመስግነካ ይቀኒየልና ኣብ ካልእ ደዋሊ ክንሰግር ኢና ሃሎ መርሓባ መደብ መልሲ ኣብ መስመር ሎ ሰላም ሰላም እዩ መን ክብል ሚልዮን ነባይ ሚልዮን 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 ካበይ ካብ ቁሸት ኣስመራ ቁሸት ታይዳ ዶንጌኻ ንክተውፃእታ ቁሸት ዳ ዘለካ ቦታ ዲ ጠፊእካ ኮይኑ ኣራይ ንኸይድ በል ኣብ ቀዳማይ ደረጃ ሕቶታት 5-7 ተሓቲተን እየን ቁፅሪ 2 ተማሃራይ ሰራሕተኛ እንታይ ኢኻ ተማሃራይ ኣበይ ናይ ደረጃ ኮሌጅ ፅቡቅ ኮሌጅ እንታይ ኣበይ ናይ ኮሌጅ ክንደይ ትምሃር ማይነስ ኣራይ ፅቡቅ እሞ እዛ ሕቶ እዚኣ ትምልሳ ኢኻ ምክንያቱ ተምሃራይ ትኾንካ እዚ ግድን ሓሊፍካየን ኣለዋ ዘን ስቴባት እዚአን ዓራይ ንቐፅል ናብታ ሕቶ ኣብ ዞባ ጋሽ ባርካ ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ብሉፅ ነጥቢ ንዘምፅኡ ተምሃሮ ዝወሃብ ዞባዊ ሽልማት እንታይ ተባሂሉ ይፅዋዕ ሀ ኦርያ ለ ታንፌዳ ሐ ፊዕማ መ ዒንዳማሶ
الله سمعك الله أبزوا باقاش باركا أبا أقراو مرمرا شامناك فلي بلوس نتبي نزمسو تمهارو زواب زوباو الشلمات نتاي تبايلي سواع ه أوريا ل تام فيدا ح فعما ما عند ماسو أوكي أجا مرتشاف ترجمة لي مرتشاف ترجمة لك أوريا تام فيدا فعما عند ماسو أوريا أنا حدام اجا اور ذا عاطل هذا كلج تمارتن يركاسي اب شامنا كفل نزعوت زوهاب بلچاز غصال مع كانا زينا متي هاي تكاتلون يهم مالتي ما هي غلط فنا بل جيزه توسد الله ب لا انا هذا هي قطعه تيرم تطراتيرم راي وسنمو نمان يقوم انت دوي لكم ديكم تحت زي ابي يقوم ترغبات عمل سمو مرچا كان بيجي دغمنا كان عشمات كان بيبرالنا انت زي كون زي 10 يدغما بلن مرزا مرچا را اوريا تام فيدا فعما عند ماسو هاي ولا اما هرت صاير غب كان الله وسن با ارا عصرت قالت كبكا جيزي وسيت قال الله كما ما قال قال لي تامنياتو عبد ديت فلا طونكا يفلطان مبال واش كامل لين لا جيزي توصر الله لين لا لكم انت يا له لا لا انت باش انا كم جي كون اكيد لا انت يا ديت بالني راما تعمل سري هما اليوم اي سكرين يلا نقدمها نقدم يوم يلا سكرين لا تام فيدا يا ترى نعتمد صغار تام فيدا سلازي ملي سكا لغا بدأ بدأ جافيز مثل الله تغطي الغامية ولا ميتين عشر تغان عيسك توت تا تليفون حزات أبو جير كم مساء مع مساء مسايك أتزارب هاي هو تغطي الغاء أهلك يغطي الغاء نغطي كتر غندي قبر الغاب قال إذا رجعته أوكي كتر ثلاثة أنت عادي تاني كتر حاله كتر حاله نغيد نفتحته اوكي جزيت صديقات من الاسكولا اه الكتريك زعما حلالف جمد كاب ايناي معدني يسرح مرچا يبلا كاب كوبر كاب كوبر كوبر نتايو متكرنيا كوبر تايودي زغيرا ندير غيرا تحت متكرنيا تحت الدلا الكتريك اه كوبر كوبر مو بالانجليزي فبا ما تغرينا نغرنا تحطوا وا تريدا ها انت لك اوكي راك ما غيرك نعس نعس انت كوبر نعس كم زبال صاحبك نغرك وانا لا فيت ثاني سايكون اني نون برونز درغبن ثاني وا عمر يكون انا قنعد من رغيب قال لها كن تمار لازيا تملس طوانك عادتي بتقانق هاي كوبر اوكي مارو تقول اني قوم بخوم كن نحاس يتغن عملتي كون عملت رغيب كان لغا سلستن سلاسان ايرا كم يا غاج اغلى كادو نغطل حراي نغطل سلساي درجة بس يحزو الله يغا صحيح جمالة تخصاح جي سلساي درجة بس يحزو الله مليون قطر غندي اوكي قطري حاد ولا تقون قطر حاد ولا تقون ابزيا شتت تلك هميتن عسر تنترا يا فريد كاي عطا تصوتها مش ايرا جيزي تراني في حديثة جيزي؟ او جيزي تراني حديثة انا لك انا حاسبرا باك الحان جيزي ان حكزة كان في التنينة زي اقن كلا الحتية تمثل نغيد قطر حالا اني غال كان نمش او نغيد نفتحته مس اتش اي بي زنبرو سبات سر اتش اي بي مدهانيت مالت انتي ريترو فايلر بقبو زوستون مدهانيت زي جمرون أمونغو كلتي أم زلو فللي قلت ما قلتي تازيا سلسان سلاسان حيث كارا بخاوتي خاملين حوي إيه كبيرا دري تمثل مثلا انك ما قلتي يخد اللغة إيه تاي بحاني ممكننا دوزن دوزن زلو فللي هو
بقبو زوزدون مدهانيت زي جمرون أمانغو كلتي أمزل لفل اللي قلت هيا جوا جوا جيزي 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 بزوح سب يوت سب يدل لهم مسمر قد سألها أم خمزي أزنا أفنا حد سب جيزي تبوغنكم دويلنا نسألكم كوين ناس لزبلو لا جيزي سايت حاجي تايت سأقام على كامس لكا مليون فتسم يا خال على غازي تفتن بزاد حريت سيبك خبو خلهم بس دري إكاد الله كل نسنات كاي كونا ويتا تليفون هابو مصوم تنتظر نعم نغيت زم جمهور زبهالو عقل ناتو تي دي فور زبهالو تعقل ناتي دي فور أزلع على وجه حلو مالكو توم زي جمهور جم تي ناتو ناي تي دي فور أي أداش موسي جينا لو ماتي نا ناوس أي نغوزس أي يقع على الوالي من هسا؟ أنا عربي حالتها لنا من؟ أنا مزقنا يا شمي بحالتها لنا عربي حرا يترديك عشم كاي قفل الدليا هلا يبالكم مسجنا اوكي اسكا حجي تاع مبريت صبغير كا غلا صلي تاع تليفون بزاف حيت قرب باب موافقا يعفنا نسلا زلو اسكا حجي تاع مبريت ها بن صبغير كا ادي عقل له اب اتش اي حازم سلاك سي دي 4 بحال نغير له ادي عند حداتي عقل لي سي دي 4 اب كاين ناخذ بوستر له على ذو درجه عند حداتي تيو كوزو اذا كنقول هذا او تزيد تشغل نخوزو اي تاش ندور له اي تقرب هل فوق قدامن؟ أوه نايتهم دي وزو وحدي في تي دي فور دبا نايتهم تاش مقن؟ هاي ياش مقن وي تي دي فور تي كارتي سو انتاي كوميديا ها تمرتها؟ لا لا يكون محلسة هي نايتهم تا مقلسي تسي تا فللي كوي دل دلو هاني أمانغو زي جمرون سي تي مدهاني زوس دون مدهاني زي جمرون أمانغو كلتي أمزول فللي قلس يد لك هذا اللون تعاقل لي تي دي فور كيما نقول انا ترى لي تي دي فور تي كوبي لاي وايت دا تيليفون اجي تي عقنتي اه هو هلا قتل زبالة قتل تعاقل تجي لك حتى يكون دلو مالك كون جي وصورت هرى تي دي فورس بهذي على شو مدي ريد بلاس تلسكوين يأتي فيروس زق بالنجار هرى يأتي بلاس زق بالنجار هاجي تمر هاي جيم يرو نهار لا نعم كعبتهم نهار لا تفهم ملو أبي نأتي دي فور تي دي فورس بهذولو نعوس يعطوا مالدي ده أنت عملت من رأي مستناد كام بره شعور ثم مساسل نايت مساسل نمبر أنا كواب زحاي عقب كلان قند عن رأي تعمل سرأي أتي مدهانيت بجوب زوست سب أبسب النتو زو حدا متن فيروس الله أتي مدهانيت زي جمرجن زلع على متن فيروس الله بزلع على درجة كم حلالف يقل زي أتقن عود ملسي صح شو كويس ناس من قندلو فيروس في عينة فيروسي بتي سيدي فور يو شو تاكل قندلو ها اسكسك سيدي فور بلس بال في عينة فيروس مالك في نت فيروس ذقب بولو نقدر نسمي هجي ده هذا سو بزح قالنا أن التهري ناس بزح فيروس قالنا ماريت بحال هذا وما أنا بحال الزرار باري ذلي هذا اللو بتاعها بتاع تخك لنا ما قلت إيه ذلي هذا يا هجي شيء هجي ذا أتوري ربنا وش تقولي لا يا هذا ما قلت تعال ما قلت صراحة حليف كاي نزنا أنا ملت سمعت كاي أرقون ذا لاجس وايت أجمع يا زيا متشم عدم وياه وتزولنيرو مع رأنا ندي أنا ونبزح عنقت أفلطية بالليل نبزيا تمدهانيت بجوب زوجة سبب سو نتز واحدة متن فيروس الله تمدهانيت زي جمرة جن زل على متن فيروس الله بزل على درجة خا كم حلال في خل يا تبل تاتبل هذا الله صاح أني متشم درجاتي فرقي قال ملا رغب كان لها أوه سلزي بزن سلسن سلسن مقل قال الحشكة تاشد شن سنة كحسب الكانية جيجا جيجا لغانا ميتنا عشر سنة كمل سكانية سلزي تا فتحويت زخونة فرد خبكة سلسان معوات الشكا مغنياتو تاملسي أنا بنتصور بذات غميتات اللي دلال لكع كما غير كاي ملسكا نبكالي مقلق ستاتي خلنا مليونون تدقاقي فيه بتسحو بزوح قيزي غاوسيتكم ليقوم سلازي نايكلتي أنا بقمت أتينا ميزانويت
فرد تخونة سلسلة سلاسان أخلا كايو مليون حاو مس حاوها مزقنا مالتي يغني لنا هاري ناب كالي دوالان سقرينا مرحبا ملسيا مسمر ألو ألو من قبل شدونا مانيل شدونا مانيل كابي حتى سنين حتى سنين هاري كالي تدواني تغي ناتنايل بابن كابتا سنين دويل نيرو شدان تماري ديغن اشتغل عتمس لدم صغي تماري تماري كندي كفلة تماري شدان حمشاي حمشاي موسيدر اللو دي مساغي هو هو اللو حمشاي تصبو نخيد بلنا بحطة ذات قطر خندي اغت مرتي كاب كنيك شاب كندي ادا حاد الله سلست الله ربعت الله شدشت الله قاو شمون تتشعات عسرت الله اغي تشعات اقبر لي تشعات اقبر لكي من اللو مساغي لكن نبقزا بقى كلهم ستاويت نساء اللو ابو عدي اللو بقى من السوايم بحبار كوينم نغيت شدن قولي سيدون عديغ سيدون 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 اه سيدون حرى سيدون نغيت بل نفتحته قطري شعاتي اغيل كمني واه قطري شعاتي طبو اب اخاوح زنبر انسسا زقدامي ن انچوا مسل گنكا كابنچوا گزف دقسب نسمي كم صرفي كتقومن كلو حزن انا ماني احنا ام سعد مغ تخيد حتى تلفزيون تري الله عندي غمش واي شاي حنسب اري حنسب سيدون جهه بعد مثل قح سيدون قال لي كنا مال ترغيب كله برافو حكي زوم كتبو غيرهم قح كنا مال مليسكي علقي سيدون ميتن عسرتن سيدون تغسل دغي هو حراي اه كمان بهكي غد زارب نزل الله مالتي خد كتصل تغنكي حراي ابقى لاي درجة حتوتات قرب برتعي بليو مس درجة عدم يغز غير يكون عن جنز حقوز صدرات الأهلية مسا قم دلو يكون عن عالي قطر خندك قبر لك أبقى لأي درجة هذا انكل تنسلستن تحاتي تانين كابر بعتك سبع سرت لك شعتك برا اها شعتك انت يغفتي غيا سيدون يا سيوان حاوي كومس سنكون عمتي اها عمتي تصبو هالرأي زياء مرجع اللواء على مرتاح مرتاح هاني حنتي اتعدل هذه لك ملسي نغيد نفتحه على بورشا كتورسو متخيل عينوت يوم ها غنزب لا عدا ح نبرت ما هن حن ر كلهم ملسيوم حتى تسئل ما تاكل يا جل خدم بابا الراي بتياتكم الله انببوا اسمع الناس كبدم صغير كوره عم ببيع بعلقي عم شايك فلتة بتيحكي تم ببيع في سيدون سكن ببلي كملي سلفا عم بيب كمل سلي هاي ما هن هن را كل ما يوم بما غاية غجم ميركي انت حسب ترديعتك يا اها را را كل ما يوم جا كمان جات مزلا مش دو دايما كون عمل ترغيب كل غسيلا كون عمل زي السيوت ملسي كون عمل ترغيب كل غي كل ما ملسي يوم بورشا تورسم تقل جنزب عدا نبرت نزغل لزي تورسي غا مالتي سلستن سلاسان بسيح كل غي سيدون سيدون كيف كي مستدرات على الله قريف كنا؟ قريف كنا مستدرات على الله بلكي. أغلق كنا تغط سليغي. سلسمين. أسمعني. أبيت تلقاني. أسمعوا أبا. سيدان قالي تغط سليغي أغلق كي. سلسمين سلسان بس يحكي الله خي. غسل. أبزي سلسي درجات التقاقي خميتن عشر تنتري أغتر فكي. أول ميتن عشر تنتري أغتر فكي. فليت كي الله غي نغيدنا بسلسي درجة. عراي سلسي درجة نغيد.
نعم قطر غندا يقبر الكبسال ساي درجة حادة حاتي تأيا سيدون عبيت عالكو ما قطر غندا يمرت سيها بسال ساي درجة حراي قطر غندا يالا بزيكا قطر حادة كلنا الله بزام محدود شعات تكون لي كده ما شعات تكون لكي تلفزيون تري إلا غادي غسيدون واي ري لكو صبو مالزي درجة غي كونتن صدرا حق زغوط خينا منبر حمشي كفل زي من لساي كألني زي حجي تغرب لك حطو حرام فتن نفتن نخيط نفتح حطو ويلي كلتا حاد عينة فتنة زلو النفرتي كاب حادة اب كنات مدريز تدوكنا معروفو نفرتي اللغة مساي حتى كيد اللغة حجي مس او حانسا بين بالغو تم ببيع اللغم انا ينبل كل امه بعلغم ببلي بلي دحان ينبل بالغه كل تحد عينة فتنة زلو النفرتي كاب حادة اب قناة مدري استدقونا معرفة نفرتي مسمر قناة مدري تخطي لن حادي ان معرب حادي ان مبراق بمبرار نعلم زيرا ناب زي تبقسالو نتبي نخم اللسا اب تمسا سالي كالي تبقسا بحاد عينة فتنة النات حنببا ناب مبقسي ان مملاس منن تقدم سيدون الى كيزيا درجه يكونتن عم شايك فليغي برتوتي تحتو ما هي بل ملسوا جيزي ون غدنا له حساب بعلم ده زربو تايم كوينم اي كولن ديم كوينم خذ زربو لا لا وما بابا هابي زين ناتو درجة إذا نات كي كون الزعت تزي بابا هاي وين ماما حدي أن حدي ما هابي أرى جيزة خبكة عصر تكاليت عصر تكاليت تاي هو هني هاتو جيزة وسيت كزي على درجة كي كونت النجيرة كيس درا خاني كحجزوكي كالون بعلم تزار ونيرو مسانا من سمو خانة نيرو جميرة لا تا جيزة معرم اللسا وا هاي كونتن قناعت ملسي سيدون تقاقي خلقي معرم كون عند ملسا معرم تقاقي زي أخيلا لانتا يا تعمل سمسلكي اتا عب مسمر قناعت مدري كاب مبقسي عن معراب قطع زبرارة نفاري قديما نبتبوتا تملس مغنياتو مريت عب قزا رئسا عب تقبر زورت بانصار زورت ساعت مالت انتي كلوك وايز سلت حنبب نتا نفاريت مبقسي بوتا انا غربا كمتسون كلو بنصارو نتا نمبراق قصا زبررت كن انا هذا ما سلزخيد زيات قنعت ملسي سيدون 110 تن تملس كل خمالتيو كابت سني نفعت سيدون نمسكنك يا غنيلا اقال دوال انسغرينا هلو مرحبا مدب ملسي يا مسمر الو سلام كان يلكم طب من قبل كبرى يبال كم عدك كبرى كم عدك هاي تا تلفزيون اتحط ابليا بالتليفون تسمع الناس لا تخلي كبره ما غير تكبر الله وي صوت ولا هذا مثلا الله ها راي قطري كلت تحتيتا يا حموشته شعاتن شعاتن تحتيتنا الله قطر حدا لا دو قطر حدا الله قطر حدا كبر لي قطر حدا كبر لك ها راي كبره نغير بالنا فتحت سبورت عندي غي يفتن دحق تفتني امريكان فوتبول مالت امريكاوي كعس اغري ايلوم دصوعو صوتا ابحنت غانتا كنداي تصاوتي يسلفو نوحات ناي تصوتا خ كندايو واه حسل هذا وا دم لسلك ترغب كدا حتت لا كن كلتا عتا يا زي استو علي انت عتا كونات كنداي تصاوتي وا نوحات ناي تصوتا خ عشرت خمسة تصاوتي مبا إلكي عشرت حدا عشرت حدا نعم وسينك اللي خلنا قرن وسينك جيزي غا خندي عشرت حدا جيزي وانا عشرت حدا لا جيزي حنكب هلا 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 مزا
ميتي بحمسة ميتي بحمسة ميتي بحمسة طيب ميتها جيزة كويرة حتى كدر له هندي تجيزة صوتا حجي كوع السوغري كندي دي جيزة فلتين يعني كوع السوغري هندي تسعة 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 وما نايز غال له هندو بلن تسعة تسعة يزون طيب تصوت هندي ما عصرت حدا عصرت حدا تسعة هايو معرارية تقص المتان تا دقيق ده هو تا تصوت عندي با وسين كده عصرت حاله يا عصرت غلطه عصرت حاله عصرت حاله على الرئيس عايز الكل ها جيزه بالي تعال هم مشتن دوت خون وسيخ كلها ابزي حكي ابزي حكي مو تسعة انت سيدا تعال مولو كتر مقبري يا تسعة هذا هيكونن ورد بالهاو اها مو ثمانية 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 نوحات صوتاغن تسعة ايكونة ثمانية ايكونة سوسة دقيقي حانت ساعة يا مالتي اوكي راي ناي ملسكن كبرا خابع الدكة نمسكن اكي غني لنا راي ناي مودة تا دوالي خنبل كوام بلنا نيرناقن جيزيون اخيلا لا استوديو يحلف لنا كبرا هاي كتسلكن وزغنة نمسكنكم كلهم تغتاتلتي مدبنا مدام ملسا مسمرة زي زازي من لنا زي ما تزال الله صمون حدش عامتي قونا حدش عامتون فليز بلا تحسطو حيزنا هنكرر كل فترينا كساب شعو سسنا ينخلنا نابلنا نسلامتكم سلام هلو مرحبا سلام يلا سلام سلام كرمال